هلي هلي. ها. اڙي ويهه هيڏي. ها ها. اي نه ويهه هتي. نه هلون سوئي ڪونه لڳندي تون ٽينشن نه وٺ. ها. سوئي ڪونه ٿو هڻائي ويهه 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 هتي ٻڌ هاڻي تون هتي ويهه هلجانء نه سائين مان ڊاڪٽر صاحب کي ڏسي اچان. آيو آ ڪونه آيو آ. هلجانء نه گهمو نه ٿي ٻه ٽي دفعا ائين وڃائجي وئين ڳولي ڳولي چريا ٿي آيون اڃا. ويهه هتي. آواز آ ها آواز آ. منهنجا بابا هي پاڻي اچي ويو. ها منهنجا سائين هي پاڻي پيئو. کا کا تون ڍؤ ڪري کا بابا. اچي ويو ڊاڪٽر صاحب ته اچي ويو آ. اري اچي ويو ڊاڪٽر صاحب اٿون. ها ها هلو هلو. ها بابا. ها با اسان کي آيو. ادا پيسا. ها بابو. ها بابا. پيسا. ها سائين. هتي ويهڻ جا پيسا وٺندا آهيو ڇا؟ حليم وتي تائين بابا. ها حليم وتي تائين. حليم؟ ها. حليم هن هن کي حليم کارائي اٿو؟ ها منهنجا بابا. اڙي بابا هي جيڪو آهي سو الٽرا سائونڊ ڪرائڻو هو پوين 5 مهينن کان ڊاڪٽر چئي ٿو 24 ڪلاڪ بک تي اڃ تي هن کي ويهاري کڻي اچو ته الٽرا سائونڊ ڪيون بيمار ماڻهو آهي. هر دفعي هي ڪجهه نه ڪجهه کائي ٿو اچي اڄ پهريون دفعو هي 24 ڪلاڪ اسان هن کي مشڪل سان ڪنٽرول ڪري هتي ويهاري ويو آهيان مان تو وري هن کي حليم کارائي ڇڏي آهي. گونگو آهي ڪيڏانهن گهرندو؟ گونگو ماڻهو گهرندو؟ اڙي هيڏي هڪڙو منٽ ڀائو هي گونگو آ. بس ڇا ڪيون هاڻي گهرندو ته ڏينداسين. اڙي اسان جي سڄي محنت پاڻي هاڻي علاج ڪيئن ڪرائيندس مان هن جو؟ هي ته زوريء کارائي اٿئي. گراهڪ ويندو ته پڇنداسين نه توهان. يار توهان قسم سان ڪهڙا ماڻهو آهيو قسم سان اسان جي سڄي محنت پاڻي هاڻي هل ڙي. پيٽ ۾ سور سڄو ڏينهن روئي ويٺو پيٽ ۾ سور پيٽ ۾ سور هي جيڪو آهي ويهي 2 منٽ ڪٿي ويهاري وڃ ته رڳو کائڻ جي پويان. هاڻي ڳالهه ٻڌ کائي ته اونئي تو ڇڏيو آهي ٺيڪ آهي ٻئي کائون ٿا ٻيو ڇا ڪيون ويهه هلي علاج کي ڇڏ علاج ويو علاج کي هڻ پاڻيء ۾ بس ڀلي پيٽ ۾ سور ٿئي پيالو ڪر تون ٽينشن نه آهي هلي مون کان نه نه تون پيالو ڪر شوق اٿئي نه پيالي ڪرڻ جو پيالي ۾ حليم کائون ٿا تون پوء ان کان پوء تون پيالو ڪر ها. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڊڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.